Unit 13. I like this jacket. Activity book, page 47. Exercise 3. Listen, draw and color. إذن ستستمعوا للمادة الصوتية وسترسموا ما ستستمعوه ثم ستلونوه. 1. They are pink socks. They are pink socks. إذن إنها جوارب زهرية، فرح ترسموا جوارب لونها زهري. إذن جوارب وحتلونوها زهري. They are red trousers. They are red trousers. رح ترسموا بنطلون ويكون لونه أحمر. It's an orange skirt. It's an orange skirt. رح ترسموا تنورة ويكون لونها أورنج. They are green shoes. They are green shoes. يعني رح ترسموا حذاء لونه أخضر. إذن pink socks جوارب زهرية اللون، red trousers بنطلون أحمر اللون، orange skirt تنورة لونها برتقالي، green shoes حذاء لونه أخضر. طبعا تلاحظوا إحنا حكينا pink socks لأنه الجوارب تيجي تنتين، ما بيجي جورب واحد. trousers لأنه له رجلتين فبنحكي عنه trousers، يعني red trousers يعني البنطلون لأنه له رجلتين فإحنا حكينا عنه trousers. التنورة تنورة واحدة فبنحكي عنها it's an orange skirt. أما الأخيرة they are green shoes فالحذاء بيجي برضو زوجين، لذلك استعملنا له are للجمع.